ڪنهن جو پٽ آهين؟ هيڏانهن اچ هن پاسي ڏانهن. عبدالحسين جو. ڪائين ۾ پڙهندو آهين؟ ٽئين ۾. ٽئين ۾ پڙهندو آهين؟ ها. صحيح. چونپل ڪونهي؟ نه. ٻيو ڇا ڪونهي؟ ڪاپي به ناهي ۽ پينسل به ناهي. پينسل به ناهي. ڪاپي هڪڙي مان توکي ڏني؟ ها. هڪڙي ڪاپي ٻي ڏيانء ٿو. ها. يا ڪاپي ته اٿي نه بس ٻي ته نه کپي نه؟ نه نه. باقي هاڻي چونپل کپي؟ ها. هل چونپل وٺون ٿا اڄ صحيح آهي؟ ها. ڪائين ۾ پڙهندو آهين؟ ٽئين ۾. ٽئين ۾. ها. اسڪول ڊيلي ايندو آهين؟ ها. ڪنهن غصا ايندو آهين ٿورو تون؟ ڊيلي ايندو هان رڳو هاڻي ٻه ڏينهن چوپل ڇڏي پئي آ. تنهنجي ڪري نه آئين؟ ها. پوء جي اڄ چوپل وٺندو پوء پڪو ايندين؟ ها روز ايندو. روز ايندين؟ ها. واعدو؟ واعدو. پڪو؟ پڪو. هل ٺيڪ آ هتان هلون ها. ته پوء مان جيڪو آ توکي چمپل وٺي ٿو ڏيان صحيح آ؟ ها. هلو اسڪول هل مان اچان ٿو توکي چمپل وٺي ٿو ڏيان هل. هاڻي اڄ توکي ڇا ڇا مان وٺي ڏنو پٽ؟ ڏاڍيان ڏاڍيان ڳالهاء. ڪاپي، سوٽ، جورابا، ٽوپي، بوٽ. سوٽر ڪهڙو آ؟ اهو آ؟ ۽ ٽوپي ڏيکار، ٽوپي پائي ڏيکار. ٿي وئي. هاڻي پٽ جيڪي اسان جو ويڊيو ڏسندا نه ۽ جيڪي اسان جا دوست آهن ان سڀني جي لاء دعا گهر. سڀني ڀائرن کي جيڪي اسان جا دوست آهن نه دعا ڪر ته الله سائين ان جي رزق روزي ۾ برڪت وجهي ان جي گهرن ۾ خير خيرت هجي. آمين.